السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano life vlog. امید کرتی ہوں میرے سب بہن بھائی خوش ہوں گے۔ الحمدللہ میں بھی ٹھیک ہوں، اور میرے پیارے بہن بھائی جہاں بھی رہیں ہمیشہ ہنستے مسکراتے رہیں، آمین ثم آمین۔ تے میرے پیارے بھیݨیں تے میرے بھراؤ، اڄ جیڑھا نا میں ہݨ گھر دا تھوڑا گھر دا کم کیتی کھڑی ہاں، گھر دا کم کر کے اڄاں کیتا کائنی، تھوڑا کرݨے، کر کے تے میں ویندی پئی ہاں، جیویں کہ تہاکوں پتہ ہے الیکشن ہے اڄ، اڄ ووٹنگ جاری ہے، تے میں کہ تھوڑا اپݨے ویوراں نال تھوڑا گپ شپ کر گھناں۔ گپ شپ اے ہے کہ میں اڄ ووٹ سٹݨ ونڄݨی ہاں۔ تے ساݙے انہیں ووٹیں دا حساب کتاب اے وی تھیوݨے، ٹھیک ہے۔ سچ کیا ہے، کوڑ کیا ہے، او تاں اللہ ہی بہتر ڄاݨدے، لیکن حق تے سچ نال چلائے۔ میں گزارش ہے تہاݙے اڳوں ہک کہ تساں حق سچ نال چلائے، ضائع نہ کرائے، اتھاں ووٹ ݙیوائے جتھاں تہاکوں امید ہووے کہ اے لیڈر ساݙے واسطے بہتر بݨسی، ساݙے ملک واسطے بہتر بݨسی، جیڑھے ساݙے ملک واسطے اسلام گھن کے آسی۔ غلط ڳالھیں جیڑھیاں ہوندین، اکثر اڄ توں کئی سال پہلے دی ڳالھ ہے، ودے ہیں، سݨدے ودے ہیں، کئی ویلے کیرا ٻاندھا پئے، کئی ویلے اساں واضح طور تے نہیں سے آکھ سڳدے، لیکن ہک ڳالھ ہی کر سڳدے ہیں، اڄ تک اسلام نال کوئی نہیں چلیا۔ ہک بندہ ہی ہے جیڑھا اسلام نال چلدا رہ ڳئے تے حق سچ نال چلائے، کیونکہ اے اساں غلط ووٹ اگر کہیں کوں گھتیا تاں ایندا حساب کتاب ہی ساکوں اتے ݙیوݨا پوسی۔ ٹھیک ہے، تے اپݨا جیڑھا ووٹ ضائع نہ کرائے۔ میں اڄ ویڈیو تھوڑی ہک بھریساں، ایویں ہوسی 2 منٹ دی، 3 منٹ دی، زیادہ نہ ہوسی۔ تے حق سچ نال چلائے، اتھاں سٹائے ووٹ جتھاں، بس تساں اڳوں آپ سمجھدار ہی وے، سمجھ ڳئے ہوسو میری ڳالھ کوں۔ تے اپݨا ووٹ، قیمتی ووٹ ضائع نہ کرائے کہیں دے پچھوں۔ اڳے حکمران جتنے وی ٻیٹھن، ساݙے ملک واسطے کیا کیتے نے؟ غریب اونویں دھکے کھاندا ودے، امیر امیر تھی ڳئے، غریب اونویں دھکے کھاندا ودے۔ غریب شودا روٹی نہیں کھا سڳدا۔ تے سوچ سمجھ کے گھتائے ووٹ۔ تے اللہ تہاکوں خوش رکھے، آباد رکھے، وسدے رہو تے ہسدے رہو۔ تے دعائیں ساکوں وی یاد کیتا کرو، جیویں کہ اساں تہاکوں دعائیں یاد کرنے ہیں۔ اللہ حافظ۔ بس ایہا کجھ ویڈیو ہے جو میں سٹیساں، زیادہ نہیں پا سڳدی، کیونکہ جیڑھے ݙینہوار الیکشن ہوندے نا، پتہ نہیں میکوں عجیب کوئی گھبراہٹ ہوندی ہے۔ تے پتہ نہیں عجیب کوئی فیلنگ ہوندی ہے۔ تے جسم میݙا ایویں ہوندے، کمبدے ویندا تے کمبدے ویندا، پتہ نہیں میکوں آپ کوں کجھ نہیں سمجھ آندی۔ تے اڄ میں ایویں تھوڑا جیہاں ولاگ سٹیندی پیاں۔ تے اڳے تاں میں 6 وڄے ویڈیو گھتیندی ہاں، تے اڄ میں سٹیندی پیاں سویر نال ویڈیو، کیونکہ میری ویڈیو جیڑھا نا ساریاں کولوں پہنچے تے کوئی اچھا فیصلہ کرن، اچھے لیڈر کوں چݨن جیڑھا ساݙے ملک کوں سنبھالے۔